مهربان آللاهین آدی یادی ایله کوراوغلو حکایتیندن بیر پارچا. حمزه آدیندا بیر کیشی بیر قیزین عشقینه دوشوب، کوراوغلویا مکر ایشلتسین، محمود خانین، محمود پاشانین امری ایله قیراتی آپارسین، اونا یئتیرسین، او دا قیزین وئرسین حمزه‌یه. حمزه باشینین توکوندن ده یوسولودور، کئچل حمزه ده دئیردیلر بیله‌سینه. گلیب قالمیشدی کوراوغلونون یانیندا. ائله اولدو کی، نه فند ایشلتدی، کوراوغلودان قیراتی دیرماندا آلیب قاچدی. کوراوغلونون چؤره‌یین یئییب، دوز چؤرک بیلمه‌ین کیشی خیانت ائله‌دی مرد ایگیده. کوراوغلو قاییدیب چنلی‌بئلده اوچ گون، اوچ گئجه آج سوسوز یاتدی. آییلدی، باشینین اوستونده ایوازی گؤردو کی، ایواز دئییر: «کوراوغلو، سنه یاراشماز کی، گلیب یاتاسان. گئتگینن جومرتدن مطلبین آلگینان، گئت قصاص آلگینان، گئت قیراتی گتیرگینن.» کوراوغلو آستان گئییندی، اوستدن قیفیللاندی. اوستدن گئییندی، آستان قیفیللاندی. دده‌نین کل بالاسی کیمین شمشیرین گؤتوروب، سپر گؤتوروب، گورز گؤتوروب، یاواش-یاواش اوستوندن ده بیر آشیق سازی گؤتوروبدور. یولا دوشور. دئدیلر: «هارا کوراوغلو، تک گئدیرسن؟» دئدی کوراوغلو: «بیر یار سئومه‌یه اؤزو تک گئدر، ایگید گرک یار سئومه‌یه اؤزو تک گئده، تک گئده. مخنث قدّی ایمه‌یه اؤزو تک گئده، تک گئده. بیر ده اؤزونه مربوط اولان ایشده قیراتی گرک اؤزوم گتیرم، باشیمدا منت اولماسین کی، دئیه‌لر، کوراوغلو بئله اولدو کی، عرضه‌سیز بیر آدامیدی. بیر نفر گلیب اونون چؤره‌یین یئدی، اؤزونه خیانت ائله‌دی و قیراتی گؤتوردو، گئتدی. گئدیب گتیریرم.» آمما آلیر مثل کوراوغلو ایله بئله دئییر، هامیمیزا جان ساغلیغی. آ بئله یاللاه، چاغیریب دوشرم یولا. آی بئله بو درد اورکده قالا قویمارام. قیراتی مصرف دئیه ده یولومو گؤزلر، دوشمنلر الینده قالا قویمارام. گؤرم ائله دوشمنلر الینده، ای. دوشمنلر الینده، ای، قالا قویمارام. آللاهی چاغیریب دوشرم یولا. بو دردی اورکده قالا قویمارام. قیراتیم حسرتدیر، یولومو گؤزلر، دوشمنلر الینده قالا قویمارام. ایواز، دلی‌لر، نگار خانیم اورکدن سئویندیلر. کوراوغلو ایکینجی سؤزون بئله دئییر: «بابا، اؤزوم ائله‌میشم، اؤز باشیما بو اویونو گتیرمیشم. گرک اؤزوم ده قیراتی گتیرم.» گؤرم ائله یاخشی، گؤرم الدن کوسگون اوتورورام. مردینن گزن مرد اولار. مرد قوناق گؤرسه باشی جانیندان کئچر، نامرد قوناق گؤرسه ایکی گؤزو دؤرد اولار. آه چکرم، هردن کوسگون اوتورورام، چون اؤزوم اؤزومدن کوسورم، بونا خاطر کی، ناشیلیق ائله‌دیم. باش آلارام، مطلبیمی بیتیررم، یا اؤلرم، یا قیراتی گتیررم. آیلار دا دولانسا ایله قویمارام. گلیر اره دئییر، نگار خانیما دئییر: «آی نگار، مندن کوسمه‌یین. یا اؤلرم، یا مطلب حاصل اولار، قیراتین بئلینده گله‌جه‌یم چنلی‌بئله.» آمما کوراوغلو اؤز آدینا سؤزون بئله تاپشیریر. چتیندیر کی، برک میداندان قاچام من. گؤرورم ائله هاوادا دور ائدن ترلر قوشام من. سارلار شکاریمی ائله آلا قویمارام، آلا قویمارام. سارلار شکاریمی سارلار شکاریمی آلا قویمارام. دئییرم، ایزییم آی مرد اولار. ایزییم مردینن، دولان گز مردینن. دوشمن کمینده یاتار. سن آرخای اول ای مردینن. کوراوغلویام، قوچون اوغلو قوچام من. چتیندیر کی، برک میداندان قاچام من. هاوادا دور ائدن ترلان قوشام من. سارلار شکاریمی آلا قویمارام. کوراوغلو یولا دوشدو قیرات سوراغیندا. سیزی مهربان آللاها تاپشیردیم.